अब हम जयपुर के ही आपके कारी और तारुफ क्या कर रहे हैं, उनका पूरा जयपुर ही जानता है कि उनकी मिठाइयों ने जो है धूम मचा रखी है जयपुर में। मौलाना हलवाई साहब के पोते कारी जकरिया साहब को मैं दावत दे रहा हूँ, तशरीफ लाएं और अपनी तिलावत से इस महफिल को नूरानी और मुजल्ला फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. ولله ملك السماوات والأرض. ما شاء الله. والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار. ما شاء الله. واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. ما شاء الله ما شاء الله. الذين يذكرون الله قياما وقعودا. ما شاء الله ما شاء الله. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. ما شاء الله ما شاء الله. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون. أهلا وسهلا مرحبا يا حبيبي. ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا. ما شاء الله. ويتفكرون ما خلقت هذا باطلا سبحانك. يتفكرون في خلق السماوات والأرض سبحانك فقنا عذاب النار. ما شاء الله.
ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم Allah माशाअल्लाह बहुत अच्छा बोल रहे हैं منادي ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد صدق الله العظيم क्या बात बहुत बड़ी मीठी आवाज में माशाअल्लाह तिलावत फरमा रहे हैं। अब हमारा प्रोग्राम काफी आगे बढ़ चुका है, रात आधे से ज्यादा गुजर चुकी है।